السلام علیکم دوستو۔ دوستو، میں ایݙو بھوں ڈھووݨ آیا ودا ہامی تے وت ایݙو ساݙا ملنگ یار آ ڳئے بھیݙاں گھن کنے۔ وت ایندے کولوں آئی کئی غزلاں ݙوہڑے سݨدے پئے ہیں اللہ دے حکم نال۔ پچھے سݨا ملنگ یارا، کالا جوڑا پا ساݙی فرمائش تے۔ کالا جوڑا پا۔ آہا۔ ساݙی فرمائش تے آ۔ آہا، کیا بات ہے ملنگ۔ ہو غریب دھیواں پتہ ٻدھدیاں۔ اے ہتھ ٹاہ ڳئے نا۔ ہاں۔ کدی جھولے لال قلندر ہووے۔ آہا، جھولے لال قلندر ہووے۔ لال قلندر ہووے۔ کیا بات ہے۔ کدی جھولے لال قلندر ہووے، مکے وچ مدینے ہووے۔ سبحان اللہ، سبحان اللہ، مکے مدینے ہووے ہا۔ اے تاں چینج نہیں کر ڳیا ٹاپک۔ میں کالا جوڑا آکھیے تے مکے مدینے پہنچ ڳئے، الحمدللہ۔ ہیں؟ ٹھیک ہے، ٹھیک ہے، ہر شے مکس کیتی ہے اڄ۔ سݨا، سݨا۔ ہاں، کجھ بات سݨن تاں سہی۔ ہاں، سارے کوں سݨوا ݙیساں۔ اڄ تیݙے بھیݙیں کوں سݨویندے پئے ہیں ایہو۔ کیویں؟ ہاں۔ مکے وچ چن چڑھیا، مدینے وچ چن چڑھیا۔ ملنگا، اے سمجھ کیا نہیں آئی، اتھاں چاہے واقعی۔ اے دل دریا نہیں وی آکھیا؟ ہاں۔ مکے وچ چن چڑھیا، جھولی دے وچ چن چڑھیا۔ اچھا، ٹھیک ہے، واہ واہ۔ کیا بات ہے۔ مکے وچ چن چڑھیا، جھولی دے وچ چن چڑھیا، جھولی دا چن چڑھیا۔ واہ واہ۔ اے کدی قسمت نکل ڳئی، میکوں کیا کیتئی، برباد کیتئی۔ آہا۔ بس۔